السلام علیکم۔ معزز مہمان گرام، تہاݙے واسطے ہک سرائیکی دا، سرائیکی خطہ ٻہوں قیمتی ہے، اے ساݙی ماں ٻولی ہے۔ سرائیکی دے ایسے لفظ ہن جیڑھے تساں سݨ کے توجہ کرو تاں انہاں دے ٻہوں سارے سبق پیش کیتے۔ تے سرائیکی دا عید دے حوالے نال ہک بند ہے، اے باد صبا سٹ سہرے ڳل دے وچ، آکھی ماہی عید مبارک۔ واہ واہ۔ اتے حسن نگر دے شاہاں کوں ہووے شاہی عید مبارک۔ ہر چاڑھی عید مبارک تے اتے ہر لاہی عید مبارک۔ واہ واہ۔ توں طارق میݙا آکھیں چا، کوئی ݙیندا ڳئے راہی عید مبارک۔ شکریہ۔ بہت شکریہ۔ مہربانی، شکریہ۔ سکھ سفریں وچ کوئی شے پئی کھٹ، میں یاد آساں۔ واہ واہ۔ یا شام دے ٻلدے پکھیاں دا ݙٹھو کہیں جا جٹ، میں یاد آساں۔ واہ واہ۔ یا کہیں چیز کوں کہیں حیلے لڳا کہیں جا ٻٹ، میں یاد آساں۔ تیݙے ہتھ دا شاکر شیشہ ہاں، جݙاں ویساں ترٹ تیکوں یاد آساں۔ ݙکھ میں تے جتنے آون پئے، ݙکھ میں تے جتنے آون پئے، پر میݙے یار کوں کجھ نہ تھیوے۔ میݙا سر اوں سئیں دی ویل ونڄے، سردار کوں کجھ نہ تھیوے۔ واہ واہ۔ ݙینہہ رات ہکا ہے سوچ میݙی، اوندے معیار کوں کجھ نہ تھیوے۔ بس غم اجمل اروار ہوون، اوندے پار کوں کجھ نہ تھیوے۔ بہت مہربانی، شکریہ۔ تساں میݙے لفظاں کوں بڑی توجہ دے نال سݨے۔ سارے دوستاں، مہماناں دا بہت شکریہ اور حوصلہ افزائی دا وی بہت سارا شکریہ، کیونکہ اتنا قیمتی لوگ آئے ٻیٹھے، ایں جاہ تے تشریف گھن آئے، اساں انہاں دے شکر گزار ہیں۔ نہ ہوئی، نہ ہوئی، زندہ باد۔ زندہ باد، حوصلہ افزائی، شکریہ۔ زندہ باد، زندہ باد۔ ڈاکٹر صاحب، بہت شکریہ، زندہ باد جی۔ زندہ باد، زندہ باد۔ شکریہ۔ بہت قیمتی فنکار، زندہ باد۔ شکریہ۔ زندہ باد، زندہ باد، بہت شکریہ۔ صدقے، صدقے، صدقے۔ بہت شکریہ، بہت شکریہ۔